تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۶۱. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف، فضل‌الله توکل و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 461 تکنوازان.